السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم، وأفضل الصلاة وأتم التسليم على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم لا سهل إلا ما جعلته سهلا، وأنت تجعل الحزن إذا شئت سهلا. اللهم افتح علينا بخير واختم بخير واجعل عاقبة أمورنا على خير يا أرحم الراحمين. نتحدث اليوم أيضا في الصرف morphological. We will talk about it. We talk about الفعل المجرد. الفعل المجرد the verb or the word all its letters origin. Here we have الفعل المزيد. زاد يزيد زيادة. If we added something extra more the original origin. الفعل المزيد the added verb or the verb. In this verb we have أحرف زيادة extra letters not from the origin of the verb. الفعل المجرد بتوك الفعل الثلاثي، الفعل الرباعي، الفعل الخماسي. الفعل abstract or origin verb letters in the verb. الفعل المجرد ثلاثي from three letters or رباعي four letters or خماسي five letters. Now we do, our lesson today about الفعل المزيد. المزيد من الزيادة more extra added to it. Also we have ثلاثي. We added some letters إلى الفعل الثلاثي and الفعل الرباعي four letters. الثلاثي مزيد بحرف. If we added just one letter to the الفعل الثلاثي triple verb we can put همزة or ألف or التضعيف. التضعيف when we put شدة الهمزة الألف التضعيف. Here مزيد بحرف. We added just one letter to the verb from three origin letters. Examples قديمة قديمة أقدم. We added الهمزة in the beginning. هو أقدم. قدم أقدم. We have many like قدم من المدرسة. He came from the school. أقدم with أقدم. أقدم على الفعل. He was the first one to do something أقدم or he practice something أقدم. أقدم على القراءة، أقدم على الشراء، أقدم على أقدم على المعركة. All this with أقدم not أقدم. أقدم adjective أقدم old. Here verb أقدم. أقدم على القراءة. He began started reading. Or أقدم على الكتابة. He start to write. And so أقدم. قدم فاعل. It's balance فاعل. قادم فاعل. أقدم هو أقدم. أفعل the same حركات the same movement. We added الهمزة to the word to the verb. We put الهمزة with the balance. الهمزة with ألف here with ألف. فاء الفعل the first letter from the origin we called it فاء الفعل عين الفعل لام الفعل فعال
فاء عين لام. Here القاف its فاء الفعل with سكون. Here the balance in the balance also الفاء with سكون. عين الفعل with فتحة also دال with فتحة. لام الفعل مين فتحة؟ Here لام الفعل with لام فتحة. أقدم أفعل. أقدم أفعل. Now هو أقدم كتب يكتب أسرع. هو أسرع في المشي. He began to walk quickly. أسرع. أسمع. أسمع. أسمع الصوت. He heard me his sound. أسمعني. Like that. We can put الألف in many verbs. أقدم. أسمع. أشهد. أرى. And so. Here like this. أقدم. هو أقدم. هو. أنا أقدمت. أقدمت. أنت. You. Masculine. أقدمت. أنت أقدمت وستاء كسرة. أقدمت أنت. نحن أقدمنا. We can form it with all the personal pronouns, but الألف it stay in its place. هو أقدم. أنا أقدمت. أنت أقدمت. أنت أقدمت. هي أقدمت. نحن أقدمنا. هما أقدما. هم أقدموا. هن أقدمنا. Just we put the letter that suitable with the personal pronoun. هو أسمع. أنا أسمعت. أنت أسمعت. أنت أسمعتي. And so all the verb. Here when we put extra ألف in the origin verb from three letter. أقدم. Its balance أفعل. Here الهمزة. Now we will talk about الألف. كتب. هو كتب. He wrote. كتب يكتب. كاتب. هو كاتب. كاتب. When we say كاتب. كاتب وستنوين. هو كاتب. He is an author or a writer. كاتب. اسم فاعل. أكل. آكل. إيتر. علم. معلم. أور عالم. And so here verb. We talk about here with the verb, not to the nouns. In الفعل المزيد we will talk about the verb. كاتب وستنوين. الكاتب. It's became noun, but we didn't talk about it. We will talk about كاتب. كاتب. كتب. He wrote. كاتب. كاتبه or كاتب إلى فلان. He wrote something to a person. كاتبه.
or كتب if someone told me something to write it also أنا كتبته. Here كتب we put الألف after عين الفعل. عين الفعل فاء الفعل عين الفعل لام الفعل كتب فاء الفعل عين الفعل لام الفعل. Here الألف after فاء الفعل فاعل. It's balance فاعل كتب شاهد لاعب كل لاعب صادر. Also we have many verb like this. We put an alif after فاء الفعل after the first letter. كا أو أكل. Also أكل he ate with him or he ate with him. أكله he ate with him. شاربه he drank with him. لعبه he played with somebody. Now كتب فعل. We added الألف حرف مزيد extra letter after فاء الفعل. كتب هو كتب أنا كتبت أنت كتبت أنت كتبت هي كتبت أنتم كتبتم أنتن كتبتن هما كتبا نحن كتبنا هم كتبوا هن كتبنا. Also we can form it with all the personal pronouns with this extra letter that's suitable with each personal pronoun. كتب here in the المصدر the root of the verb. كتب هو كتب هو كتب. We have here ألف مزيد بحرف. Now we'll talk about التضعيف. التضعيف when we put شدة we double the letter until we don't write double دال or double the letter. We put just one letter with شدة. Here we pronounce it مرتين twice. قدم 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 like a program المذيع the interviewer present someone to the audience. قدمه or he present a program. قدم البرنامج he present the program. Here قدم قدم أقدم هو قدم هو قدم قدم with شدة فاء الفعل عين الفعل لام الفعل. فاء الفعل قاف فتحة here فاء الفعل فتحة عين الفعل with شدة here عين الفعل with شدة فتحة قد فع قد فع. Also لام الفعل فتحة لام الفعل فتحة قدم فعل. Also we have we can like سمع شرب شهد. Also here هو he. Now أنا قدمت I presented the program. قدمت أنت قدمت أنت قدمت
هي قدمت، هما قدما، نحن قدمنا، أنتم قدمتم، أنتن قدمتن، هم قدموا، هن قدمنا. Also, we added, we can form it with all the personal pronoun. In مزيد بحرف. Here, we just added just one letter to the three origin verb letters. ألف الألف here الهمزة in the beginning here الألف after the فاء الفعل فعل كتب لعب here we double the double عين الفعل also فعل قدم Now, we added two letters to the verb from origin three letters. نضيف حرفين. أول شيء الهمزة والنون. الهمزة والنون. كسر. كسر يكسر. كسر. بروك. كسر ال كسر الكأس أو كسر الكأس he broke the cup كسر broke the window broke the table كسر now انكسر the cup is broken انكسر انقطع انشرب انسمع انسمع الدرس the lesson is heard إن سمع البرنامج or something إن سمع or إن كسر also كسر فعل we added ألف نون in the beginning we also put them in the balance كسر فعل إن كسر إن فعل هو انكسر أنا انكسرت أنت انكسرت أنت انكسرت هما انكسرا like that also we can form it with all the personal pronouns انقطع انقطع قطع cut انقطع انقطع الكهرباء electric cut off انقطع or انكسر here is broken its balance انفعل الهمزة والنون حرفين مزيدين we have two extra letter الهمزة والنون in the beginning انقطع انسمع انشرب انفجر like that its balance انفعل now we have الهمزة والتاء الهمزة والتاء We have عرف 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 اعترف
اعترف الاعتراف the confession هو اعترف he confessed confessed هو اعترف أنا اعترفت أنا اعترفت بأنني كتبت الدرس اعترفت أو اعترف المجرم بجريمته اعترف المجرم بجريمته the criminal confessed in his crime اعترف we have الألف في البداية after that عين الفعل if we have تاء extra أفتر فاء الفعل between الفاء الفعل وعين الفعل تا اعتا اعتا افتا عين الفعل را اعترى فاء لام الفعل لام اعترف افتعل we can say استمع he listened استمع استعمل he use استعمل also we have many verb like this اعترف افتعل we have in the beginning الهمزة we put الهمزة here we say الهمزة because we pronounce it اعترف and التاء after between فاء الفعل وعين الفعل التاء اعترى افتاع اعترف افتعل he confessed also انا اعترفت انا اعترفت انت اعترفت انت اعترفت هي اعترفت نحن اعترفنا هما اعترفا هم اعترفوا هن اعترفنا and so اعترف we had here two more letter الألف الهمزة in the beginning and التاء between فاء الفعل وعين الفعل استرق السمع now we have الهمزة also والتضعيف we have one letter همزة and the second الشدة حمر the root of be red حمر الأحمر إحمر إحمر الهمزة in the beginning إفعل الهمزة فاء الفعل عين الفعل لام الفعل فاء الفعل والسكون إف إح إف إح عين الفعل فتحة إحما إحما لام الفعل والشدة فتحة إحمر إحمر الأحمر the color red إحمر بي بي red reddish or reddish or like something like that إحمر إصفر إخضر إورق إزرق these come a lot with adjective, especially with the colors. إبيض be white color. إبيض إبيض إسود be black. إحمر be red. إصفر yellow. إخضر green. And so إحمر إحمر وجهه his face be red. When he be angry, احمر وجهه احمر and so
Here, we cannot say أنا احمررت and أنت احمررت وهي احمرت and no. We don't use that. Here, احمر وجهه, his face be red, or اصفر وجهه from the ill, من المرض. اصفر وجهه من المرض. He face be yellow because ill, he was ill or he is ill. اصفر. And so, احمر. But I cannot say أنا احمررت وأنت احمررت أنت احمررتي أو اصفررتي. No, we don't use this like this. Here, it's balance. احمر افعل. We have الألف in the beginning. فاء الفعل عين الفعل لام الفعل والشدة. Also here لام الفعل والشدة فتحة. احمر افعل. Now, التاء والألف. We have this root, قاسمة. قسمة, divide. قسمة, قسمة. تقاسمة. Share with somebody something. تقاسم الشطيرة. Or تقاسم قطعة الجاتو. They share the cake. They share the food. تقاسم. We have ألف. التاء والألف. تفاعل. تقاسم. We have التاء in the beginning. فاء الفعل. عين الفعل. لام الفعل. تاء in the beginning. تاء in the beginning. فاء الفعل. فاء الفعل. تقا. We have الألف. تقا. تفا تقا تفا. إرقا مفخم تقا. إر الفاء مرققة يكون المد معه مرقق also. تقا تقانو تقا تقاسم تفاعل. عين الفعل عين الفعل لام الفعل ميم. تقاسم تفاعل. Also تناصح تناصح النصيحة the advice. تناصح تناصح. He gave him some advice or take from him some advice. تناصح تقاسم. تقاتل they fight. تقاتل الجيشان to army. تقاتل they fight each together. تقاتل تفاعل تقاسم. أنا تقاسمت أنت تقاسمت أنت تقاسمت هما تقاسما هم تقاسموا هن تقاسمنا أنتن تقاسمتن أنتم تقاسمتم. Also we can form it with all the personal pronoun. It's balanced. تفاعل. Now, التاء والتضعيف. التاء والتضعيف. قدم. التاء in the beginning. تاقى. تقدم. تقدم. يقدم. يقدم. تقدم. هو became in the beginning. تقدم تقدم. تقدم إلى الامتحان. He prepared himself to the exam, to the test. تقدم. تقدم
إلى الحفل or like something. تفعل، تقدم، هو تقدم، أنا تقدمت، أنت تقدمت، أنت تقدمت، أنتما تقدمتما، and so. Also we can form it with all the personal pronoun. تقدم، تفعل، فاء الفعل before التاء، فاء الفعل before تاء، تاق، تافى. عين الفعل with شدة، here عين الفعل دال with شدة. تقد، تفع. لام الفعل ألف، تقدم، تفعل، تقدم، تفعل. Here we have مزيد بحرفين، الألف والنون، انكسر، الهمزة والتاء، اعترف، الهمزة والتضعيف، احمر، التاء والألف، تقاسم، انفعل، افتعل، افعل، تفاعل، تفعل، التاء والتضعيف، تفعل. Now الفعل الثلاثي مزيد بثلاثة أحرف، مزيد بثلاثة أحرف. We have here three extra letters with the three origin letter. الهمزة والسين والتاء، الهمزة والسين والتاء، with the balance فعالة. We must have these three letters. غفر، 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 يغفر، forgive. غفر. استغفر الله، استغفر الله. He asked Allah سبحانه وتعالى to forgive him. هو استغفر. ألف سين تاء in the beginning. ألف سين تاء. است، است، استغ، استف، استغفى، استفعى، استغفر، استفعل. أنا أستغفر الله العظيم، أنت تستغفر الله العظيم، أنت تستغفرين الله العظيم. Also we can form it with all the personal pronoun. أنا استغفرت in the past. In the present أستغفر. هو يستغفر، أنا أستغفر. Here we in the past. هو استغفر، أنا استغفرت، أنت استغفرت، أنت استغفرت. نسأل الله جميعا أن يغفر لنا ذنوبنا. إذن غفر، استغفر. We have one, two, three letters extra with the three origin letter. استغفر، استفعل، استعمر، استفعل، استقدم، استعلم، استعلام، like reception we called it الاستعلام. You can ask him تستعلم منهم. The reception in the hospital or the hotel we called them الاستعلام or استقبال. Like this استغفر، استعلم، or استقبل. استغفر، استفعل. Now we have الهمزة والواو والتضعيف. الهمزة والواو والتضعيف. حالية، حالية، from became sweet. His taste is sweet. حالية، حالية. When we talk about the drink or food, we حالية، حالية الشراب became sweet with sugar and like something like that. حالية.
or حلي الشيء he be beautiful or like that حلي احلو لا احلو لا احلو لا لا احلو لا لا But we don't use this a lot. Just maybe here. إحلولوا became sweet or became beautiful. إحلولوا إفعولالا إفعولالا We have الألف in the beginning. ألف in the beginning. فاء الفعل إف إح عين الفعل لام إحلى إفعى واو إكسترا إفعو إحلو التضعيف إفعو افعوعة احلولة افعوعة احلولة لام الفعل ألف حالية ياء بطير بكيم ألف مقصورة افعوللة احلوللة احلوللة Here we added three letters, الهمزة والواو والألف. Maybe الخشن something not soft, rough. Also إخشوشنا became rough. شوشنا افعو على Now we have الهمزة والألف والتضعيف الهمزة خضر أخضر or خضر the green thing خضر إخضار الألف الألف الهمزة الهمزة أفتر عين الفعل الهمزة ألف إف إخ عين الفعل ضا الألف ضا إخ ضا إفعى التضعيف the last letter with شدة لام الفعل with شدة here إخضار إخضار إحلولوا إخضار also we didn't practice or didn't use them nowadays just in the grammar lesson افعال اخضار افعال الهمزة والواو والواو المضاعفة we have همزة and واو شدة جلد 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 اجلوذ اجلوذ What's its meaning? I don't know. Also, we didn't use it. اجلوذ افعول إجلوزة as the dictionary say مضى وأسرع في السير when we talk about the horse إجلوزة الفرس الفرس the horse إجلوزة الفرس مضى go وأسرع and hurry in his walking
اجلوذ الفرس، مضى وأسرع في السير. I'm talking about the horse. Also we didn't use it. جلذ فعل. Here in the beginning we have alif, if, it, if, it. عين الفعل لا اجلا. واو زيادة اكسترا واو بالشدة. اجلوا افعوا افعوا. لام الفعل الفتحة اجلوذ. لام الفعل فتحة اجلوذ افعول. All these الفعل الثلاثي مزيد بحرف. We just put another letter. We have الهمزة الألف التضعيف. مزيد بحرفين. We added two letter. الهمزة والنون، الهمزة والتاء، الهمزة والتضعيف، التاء والألف، التاء والتضعيف، الهمزة والسين والتضعيف. مزيد بثلاثة أحرف، الهمزة والسين والتاء، three letters، همزة واو تضعيف، همزة ألف also تضعيف، همزة دبل واو or واو with شدة. This group, especially the first one, we use it a lot. استغفر، استقبل، استعلم، استسمح. With it, but this الهمزة والواو والتضعيف، الهمزة والألف والتضعيف، الهمزة والواو المضاعفة. We didn't use it in our reading or writing, but we must learn them. All of these, they have examples in Al-Quran Karim, but not the same word. Like جلذ in Al-Quran Karim, we don't have this word. Now, الرباعي, the verb from four letters, all of them origin. We can also put extra letter with them. Just one letter. التاء في أوله. التاء في أوله. We put التاء in the beginning. بعثر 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 الأوراق. He has papers. بعثرهم. He throw them or scatter them. بعثر بعثر. We put التاء in the beginning. تبعثر تبعثر. بعثر فعلل because we added اللام in the end. الرباعي نضع لام في نهاية الفعل ويصبح عندي دبل لام في النهاية. فعلل بعثر فعلل with تاء تبعثر تفعلل. فاء الفعل عين الفعل لام الفعل لا the other لام because الفعل رباعي. Just we have one letter extra تاء in the beginning. تفعلل تبعثر تلعثم. أنا تبعثرت also تبعثر الشيء. We talking البعثرة for thing not for people. But we can say another examples. تلعثم تلعثم. He talk difficulty because something he is worried because he is ill or something like that. تلعثم في الكلام. He doesn't speak well. أنا تلعثمت. أنت تلعثمت.
أنت تلعثمتي. Also, we can put all the, we use it with all the personal pronouns. تبعثر هو تبعثر، أنا or تلعثم or تحسر، أنا تحسرت، أنت تحسرت، أنت تحسرتي، هما تحسرا، هن تحسرنا، هم تحسروا. Like that. تفعلل. تبعثر تفعلل. Just we have extra letter in the beginning. الهمزة والنون. This we use it a lot. التاء في أوله. This balance we use it a lot. But now if رنقع, we just talk about them like a joke or when we like a joke. If رنقع. فرقع. If رنقع. Also we didn't use it nowadays. Just as a joke. فرقع. إفرنقع. Here we have حرفين. Two letters. الهمزة والنون. الهمزة in the beginning. فرقع. فعلل also. الفعل الرباعي كله فعلل. فرقع فعلل. بعثر فعلل. Now الألف in the beginning. ألف. أف. أف. أفعى. أفرى. نون إكسترا. أفرن. أفعن. قع. للا. أفعن. للا. إفرن. قع. إفعن. للا. الهمزة والتضعيف. إقشعر. إقشعر من البرد أو من الخوف. When somebody be very cold or very اقشعر. Also, قشعر فعلل. إقشعر. We have الهمزة in the beginning. And الشدة. إفعلل. إفعلل. إقشعر. أق. أف. أفعى. أقشى. أقشعر. أفعنل. إقشعر من البرد. We just use this when somebody is very cold. His skin like that. إقشعر بدنه. His body is very cold. إقشعر. Here we have الهمزة والتضعيف. والتضعيف في لام الفعل. This is الفعل المزيد. Maybe إن شاء الله in the future we have more lesson about them. With examples. If you want to practice these examples, I put them in the Telegram group, inshallah. Try to practice them. After meeting, we have Quran Kareem lesson. You can join us, inshallah. نسأل الله سبحانه وتعالى لنا ولكم التوفيق. إلى حضرة النبي صلى الله عليه وسلم وآله وصحبه أمة المجتهدين الماضين والعلماء العاملين والأولياء الصالحين.
وآل مشيخنا في طريقة النقشبند فعليا. قدس الله تعالى أرواح زكية، ونور الله تعالى أضرحه مباركة، وعد الله تعالى من بركاته مفتوحة دائما وأبدا من سر الفاتحة.